میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ جے کفن پواوݨ ممکن نہیں، جے کفن پواوݨ ممکن نہیں، میݙی چھاں تے لاش سمائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ جݙاں ول آسیں تاں لوکاں توں ودی پچھسیں کتھے ہے دفن تھیا۔ جݙاں ول آسیں تاں لوکاں توں ودی پچھسیں کتھے ہے دفن تھیا۔ اڄ ویر غریب دی تربت دا، اڄ ویر غریب دی تربت دا، کوئی آپ نشان بݨائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ بے کفن حسین دی لاش اتوں جݙاں گزری عون دی ماء، ایویں ویر دی لاش توں گزر ڳئی وو، جیویں کجھ بھی نہ لڳدا اے۔ او میکوں بھیݨ توں کفن پوائی ونڄ، ونڄے لاش میݙی دفنائے، جے کفن پوا نہ سڳدی ہیں وو، ونڄے ہتھ تے پیر بݨائے۔ تدفین غریب الوطناں دی، جے قسمت ہوئی تاں تھی پوسی۔ تدفین غریب الوطناں دی، جے قسمت ہوئی تاں تھی پوسی۔ توں بس ہک خاک دا ٻُک پا کے، توں بس ہک خاک دا ٻُک پا کے، میݙے دفن دی رسم نبھائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ تیݙے کھلے ہوئے وال کڄݨ کیتے، میݙے سینے دی رت حاضر ہے۔ تیݙے کھلے ہوئے وال کڄݨ کیتے، میݙے سینے دی رت حاضر ہے۔ تیݙا پردہ کجھ تاں بݨ پوسی۔ تیݙا پردہ کجھ تاں بݨ پوسی۔ ایہا سرخ ردا اڄ پائی ونڄے ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄے ہا۔ جے شام دے پاسے ویندی ہیں، ڳل بھیݨ ݙکھی توں لائی ونڄ، ہک واری تیکوں ݙیکھ گھناں وو، میݙی لاش توں پتھر ہٹائی ونڄ۔ او میکوں زینب کیں پرچایا نہیں، اکبر کیتے پرچائی ونڄ، دفنیسی کون مسافر کوں ایہا ڳالھ میکوں سمجھائی ونڄ۔ احسان غریب آکھے رب ڄاݨے، تیکوں شامی کیا کیا نہ ݙیسن۔ احسان غریب آکھے رب ڄاݨے، تیکوں شامی کیا کیا نہ ݙیسن۔ توں محسن ہیں کل شرفا دی۔ توں محسن ہیں کل شرفا دی۔ ایہو ویر توں نہ رکھوائی ونڄیں ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄیں ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے پیر بݨائی ونڄیں ہا۔ جے کفن پواوݨ ممکن نہیں۔ جے کفن پواوݨ ممکن نہیں۔ میݙی چھاں تے لاش سمائی ونڄیں ہا۔ کپے ہوئے ڳل توں آواز آئی، میݙے ہتھ تے